سلام نعخم يكون أب ملاك كورنات علم كينكم على تو حبريت أتات دقول زينات كتاتلو فتوات تعذبتي نروع بحث حملة كلتش عناصر شمنتنا عامة مرات زودنا يوم الزيناتات حيزنا قريبنا لنا نسنا يمكتتالكم بمعدام بقطتنا بزرزر زينا كنا سقركم أب لعلي باباسات تجراي فتنا قتلت تخايدون أب منبر السلام كبابي ساعات شدشتنا فرغان نايليتي أب لعلي أبوتات باباس زن نصاصره ناي تخصيمت قعتي تفصيمو زي فتنا قتلت بقطتا بلعلي بوصا ابناتنا ايلن بوصا ابن ارغاون زتجبر مخانو تحبير لون زي أب لعلي بوصا ابناتنا ايل بوصا ابن ارغاون نستجبر ناي قتلت فتنا نمنبر السلام مفراس تتنخيرو السرح زلو ديت اكل مخانو تجليزون بوصا ناتنايل أبزي سومن أبل على بيت كريستيان دياقونات المناسين زجبر زلو ناي حيلي قفان عفنان بقلصي بمقوام دمصوم كسمعو زاني حميهم نزي ناي أبوتات هايمونت صنع عوام سعيبو دماك أبزي تفرالي دقف تحوحات خبرتي ناي سم مصلامن ناي موت مفرحن كي قرولهم كمز صنحاتي صاب ينصر زي فتنا قتلت قدمي مقطعمو حيدة معاتتا تقدمو مسراتن أدالاون زارا ميديا زخونة غازيتن ستالين قبرسلاسي بلعلي بوصا من ناتنايل صنع متنقطع وزيو كم زنبرة زكاريون غازيتنيا ستالين قبرسلاسي بزم حلالفو ملختي توم باباس بوشت سلسته معلتات يغريتا انت زي حاتيتوم بلعليوم سوقمتي كم زو سد بوقع قليت نيرو ازي سعبو زمصا نايلوم ليت متقعت دما نتيزي تعلم وديت زيادة زرقاقص مخانو وقناتنا قلص يركبو حوحات أبل على بيروتات تجراي حدوشت إزازة محلالفهم أب تجراي زركبا كلن بيروتات زلوا الناس راح مخاين نوت درو مختقل قالوا تكبا أب سراويت أتاو كجبرة خصوصا إزاز كم زت محلالفة تجليزون أب ملا تجراي زركبا كلن من جستوان خون حزب وين بيروتات زلوا الناس راح ناقل قالوا تنتشكر كرت مخاين مولو بمولو نب سراويت أتاو نخجبرة صنع ممرحتو هايبون الله الزيب هو زوات أو تدراوت إزاز كابلومي بحتي حملة كل تشناسر شمونتنا عامة مرد جميرو بزي من مدونغاين أبا تكبار كعاتو كم زيقبات يقليز اللون أتن مخاين كاب سرعنا بيرو تتعقل قلت وزيين وانا ولوجستيك كوينات سنك موقع زيان كل مداونا مختقل قالوا تنكو على تحاسبو زي تمحل على فمخانو تفليت اللون زو صحابرتاتات كم زردو تحزي تمحل على فتلو تدرو ممرحي نخلن أبا تقراي زلوها لعلوتن تحتوتن بيرو تات عيلا زيقبريون بزي مسارتو ونتن بيروتات نسرح مسالات زيتك أمالين زنبرا مخاين فيدرالي يخون كللاو ممحدار مخاين كافالوم يبحتي حملة كل تشعناصر شمونتن عامة مرات جميرو ناب سراويت أتاوخ قبرا تجديدن اللوا زي سقم تزي بزي من مخنيات وعلى حدارن كفزم كمز قبا صنع مجلزي توهيب اللون زي سقم تزي أبتي زوا حدشو تادرو مدلواتن ساوعيت مختن يكايد كمزلو زنصر عبي ملكت مخانو بوليتيكاويان تنتي حبرون تي حبريتا كم زردو تن مخاين ناب سراويت أتاو زقبر علو زلو عند مخنيات ندحنة هلونا نمخبار راب زقبر ناي مخات أوعيت لوجستيك سراويت حيل ململا موقع زيان وتادرو سنكن نيم ملا توهيلو زيت حسب استراتيجيكاو سلت مخانو إنات جلس يركب سراويت تجراي تديف ناب كبابتات تكزة تنكساقيسوم كعب وشت السودان تفجسو كنكساقس صنح سراويت تجراي تديف بز حزوان دوب سجيرو ناب استراتيجيكاويت مسمر تكزة كم زعتو كافتي كبابي زوز أبزابات حابيروم قدماي مينستر أبي أحمد أبي بارلمان ترخيبو مناسي تجراي تعفينوم نكوينات السودان يشي يطلو قبل زسمعو خبيد كسن نزي سعبو زلوني أمريكا دبلوماسياو زغطاتن سلطاو متأسسارن كم زلو تنتي قالصهم زي حدوش حيل مسقار مستيعب مونغ حيلتات تجراين وتدرو جنبار محران زلو زي تفتح ناي معراب تجراي قداي بقطتا زتحاز كوينو افتي كبابي حدوش كوينات نمولع زقبر زل مدلاو مخانو يقلز اللون باب دو السودان معراب تجراين زوص واناوين وتدرو حبريتاتاتي كم زردوا بوشت السودان زصنحو عبالات السراوي تجراي تديف حزي دو سقيروم ناب وشت عد بمتاو مسمر تكزع عريدو مالو
እዚ ምንቅስቓስ እዚ ሰራዊት ትግራይ ኣብቲ ከባቢ ዘሎ ናይ መጥቃዕትን ምክልኻልን ዓቕም ንምሕያል ዘካይዶ ዘሎ ዓብዪ ናይ ሓይሊ ምስግጋር ምዃኑ ዝገለጹ ምንጭታት ሩባ ተከዘ ሕዚ ናይቲ ዞባ ቀንዲ ወታደራዊ ናቕጣ ኮይኑ ከም ዘሎ ትሓቢሩ። መንግስቲ ኣሜሪካ ሰራዊት ትግራይ ብሓፈሻ ኣርሚ ሰብዓ ድማ ብፍሉይ ኣብ ኩናት ሱዳን ተሳቲፎም እዮም ብምባል ብሰኔት ከም ዝኻሰሶም ዝዝከር እዩ። እቲ ዝዓበየ ስግኣት ግን ምስቲ ኣብ ምዕራብ ትግራይ ክውላዕ ይዳለሎ ዝበሃል ዘሎ ሓዱሽ ኩናት ዝተሓሓዝ ምዃኑ ተገሊጹ። ሩባ ተከዘ ንምዕራብ ትግራይን ማእኸላይ ትግራይን ዝፈልይ ቀንዲ ዶብ ብምዃኑ ሰራዊት ትግራይ ኣብዚ ዞባ እዚ ሓይሉ ምስፋሩ ነቲ ብሓይልታት ኣምሓራን ምክልኻለ ሰራዊት ሃገርን ተታሒዙ ዘሎ ምዕራብ ትግራይ ብሓይሊ ንምምላስ ዝግበር ዘሎ ናይ መወዳእታ ምድላው ከም ዝኾነ ይግለጽ። ኣብ ሞንጎ ኢትዮጵያን ኤርትራን ዘሎ ወጥሪ ሕዚ እውን ብሓድሽቲ ምልውዋጣት ክሲ ይቕጽል ኣሎ። ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ትማሊ ኣብ ባይቶ ወከልቲ ህዝቢ ቀሪባ ብዝሃቦ መብርሂ ኣብ ክልል ትግራይ ዝንቀሳቐሱ ሓይልታት ንመናእሰይ ብግዲ ብምግፋፍ ንውግእ ሱዳን ይሕልፉ ኣለዉ ክብል ከም ዝኸሰሰ ይዝከር። ብተወሳኺ ድማ ኤርትራን ሕወሓትን ንዞባዊ ወጥርታት ተሓተቲ ከም ዝኾና ብምግላጽ ኢትዮጵያ ንዝኾነ ይኹን ትንኮሳ ንምምካት ድሉት ምዃና ኣፍሊጡ ነይሩ። በትኻሊ ወገን ሚኒስተር ዜና ኤርትራ ነዚ መደረ ብምቅዋም ተሪር ግብረ መልሲ ይብሎ። ኤርትራ በዘውፃቶ መግለፂ ኢትዮጵያ በክልል ቤንሻንጉል ጉሙዝ ንሓይልታት RSF ሚስጥራዊ ማዓስከር ብምሃብ ኣብ ሱዳን ኢዳቶቹ ከም ዘላ ብምጥቃስ ክስ ኣቕሪቡ እዩ። ሚኒስተር ዜና ኤርትራ እቲ የማነ ገብረ መስቀል ኣብ ዘውፅኦ መግለፂ ኢትዮጵያ ንሓይልታት RSF ሚስጥራዊ ማዓስከርን መሰልጠንን ትህብ ከም ዘላን ምስ ሶማሊላንድ ዝተገበረ ናይ ምርዳእ ሰነድ ዘይሕጋውን ላዕላውነት ሶማልያ ዘጥሕስን ምዃኑ ገሊጹ ኣሎ። መንግስቲ ኢትዮጵያ ምርካብ ኣፍደገ ባሕሪ ብዝበለ ምኽንያት ንወደብ ዓሰብን ገማግም ባሕሪ ኤርትራን ንምውራር ሓደገኛ ናይ ሓይሊ ምፍርራሕ የካይዳ ኣሎ ክብል እውን እቲ ሚኒስተር ከሲሱ ኣሎ። ኢትዮጵያ ቅድሚቲ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ኣዋርሕ ኣቐዲማ ኣንጻር ኤርትራ ውዲት ክትኣልም ከም ዝነበረት ብናይ ኣይተ ጌታቸው ረዳ ቃል ተቃሊዑ ብምባል እውን ኣብ ልዕሊ ኢትዮጵያ ሓዱሽ ክስ መስሪቱ እዩ። መንግስቲ ኤርትራ ብሰንኪቲ መንግስቲ ኢትዮጵያ ዝኽተሎ ዘሎ ህውኽን ዘይርጉእን ፖሊሲታት ዞባዊ ሰላም ንምርግጋእን ቀርና ኣፍሪካ ብሓደጋ ወዲቑ ይርከብ ክብል ገሊጹ ኣሎ። እቲ ስርዓት ንልዕሊ 2 ዓመትን ፈረቓን ላዕለዋይ ኣፍደገ ባሕሪ ንምርካብ ብዝበለ ምኽንያት ወደብ ዓሰብን ገማግም ባሕርን ኤርትራ ብሓይሊ ንምውሳድ ኮነ ወራር ንምፍጻም ብግልፂ ብምፍርራሕ ሓደገኛን መርዛምን ፖሊሲ ክኽተል ከም ዝጸንሐ እቲ ሚኒስትር ሓቢሩ። እቲ ስርዓት ውዕሊ ፕሪቶሪያ ንምፍሻል ዝንቀሳቐሱ ናይ ውዲት ሓይልታት ኣለዉ ክብል ብተደጋጋሚ ዝህቦ መግለፂ ተቐባልነት ዘይብሉን መታለልን እዩ ብምባል ድማ ንክሲ መንግስቲ ኢትዮጵያ ነፂግዎ። ንኤርትራ ብዝምልከት ውዕሊ ፕሪቶሪያ ናይ ውሽጢ ኢትዮጵያ ጉዳይ ጥራሕ እዩ ዝበላ ኣይተ የማነ ብተወሳኺ እውን ብመሰረት ቃለ መሕትት ኣይተ ጌታቸው ረዳ እቲ ኣብ ጅቡትን ሲሸልስን ዝነበረ ፍጻመታት ብምልዓል እቲ ገዛ ውድብ ውዕሊ ፕሪቶሪያ ቅድሚ ምፍርራሙ ኣዋርሕ ኣቐዲሙ ኣብ ልዕሊ ኤርትራ መጥቃዕቲ ንክፍጽም ይሓስብ ከም ዝነበረ ዘግህድ ምዃኑ ሚኒስትር ዜና ኤርትራ ገሊጹ ኣሎ። ትካል ስለላ ዩክሬን ኣብ ኩናት ሩስያ ተሰሊፎም ዝበሎም 34 ኢትዮጵያውያን ስም ዝርዝር ቃሊዑ። ብመንግስቲ ዩክሬን ኣብ ትሕቲ ዝመሓደር ትካል ስለላ ዝንቀሳቐስ I want to live ዝተባሃለ ፕሮጀክት ሎሚ ኣብ ኩናት ሩስያ ይሳተፋሉ ዝበሎም ስም ዝርዝር 34 ኢትዮጵያውያን ዜጋታት ዕላው ገይሩሎም። እቲ ፕሮጀክት ነዚ ኣመልኪቱ ኣብ ዘውፅአ መግለፂ ሚኒስትር ወፃኢ ጉዳያት ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ናብ ኢትዮጵያ ዝኣተው ኣካል ዑደት ኣፍሪካ ምዃኑን እዚ ዑደት ድማ ሩስያ ብልዕሊ ዩክሬን ኣብ ተካይዱ ዘላ ኩናት ዜጋታት ኣፍሪካ ንምስላፍ ከቢድ ተቃውሞ ዘለዓለሉ እዋን ስዒቡ ዝመፀ ምዃኑ ሓቢሩ ኣሎ። መብዛሕትኦም ሚኒስተር ኣብ ኣዲስ ኣበባ ምኽንያት ብምግባር ነቶም ንሩስያ ተሰሊፎም ዝዋግኡ ዘለው 34 ኢትዮጵያውያን ስም ዝርዝር ንምግላጽ ከም ዝወሰነ ዝሓበረቲ ፕሮጀክት ካብ ሞንጎ እዚኦም እንተወሓደ 3 ሰባት ከም ዝሞቱ ኣፍሊጡ። እዞም ኢትዮጵያውያን ዝውዕል ዝፈረምዎ ኣብ ዝተፈላለዩ ግዜያት ምዃኑ እቲ ጸብጻብ
ምዕጻብ እንትገልጽ 24 ታሕሳስ 2024 ኣቆጻጽራ 24 ታሕሳስ 2024 ኣቆጻጽራ ኣውሮፓውያን 8 ሰባት ኮንትራት ዝፈረሙ እንትኾኑ ሓደ ጥሪ 2025 ድማ 10 ሰባት ከምኡውን 30 ለካቲት 2025 9 ሰባት ኮንትራክት ምፍራሞም ሓቢሩ እቲ ፕሮጀክት ከም ዝሓበሮ ሕዚ ናይ ዞም 34 ኢትዮጵያውያን ስምን ምፍላጥ እንትኸኣለኳ ኣብ ውሽጢ ሰራዊት ሩስያ ተሰሊፎም ዝዋግኡ ዘለዉ ኢትዮጵያውያን ግን ካብዚ ንላዕሊ ምዃኖም ኣስሚሩሎም ብተወሳኺ ክሳብ ሕዚ ብዘሎ ሓበሬታ ካብ 40 ሃገራት ኣፍሪካ ዝተውጻጹ ኣስታት 3000 ሰባት ንሩስያ ይዋግኡ ከም ዘለውን ካብዚኦም እውን ናይ 6 ሰባት ህይወት ከም ዝሓለፈን ንምፍላጥ ተኻኢሉሎም أي مودات الزينة أمريكا بالعل إيران متقعت أير كم زكايدة تتقليزون أفزوا مأخلاي مبراق زنبرا كوينات بسلام ودير درنزاتنك فتحت سويتا بزيقبر اللواننا بحدش وتدرو مسححاب تسقاقيرو كم زلو زبزبات فارديوم أمريكا بمتو مزعبو هرمز نزي تتقع سلسنا ينقد مراقب حنان مفداي بالعل إيران حيال زولوتو متقعت تات كم زفنوات مأخلاي إزي أمريكا حبيرون كواتارن سعود عربين مراقبن كمز تتقع بمقلاص ان ايران تحتاتي تغيرنا له بمسرت صبصاب بريطانيا ابتن مراخب حوي كوانت تبارع زموت وي زغسل سب كمز يلغن غليصلو امريكا دما نتي متقعتي فصي متقبلنتي بولن بموال نتي زحلف ورح استفرم سممع مقراص توصي زتحسي كتبل كونيناتو مزي تاساسيرو مينستر جنزب امريكا ان ايران هيبو وزنبرنا ينادي مشت اگدا ملعل فقد بوقع سريز وكمزلو غليصو بزدما امريكا أبل على إيران متقعت أير كم زفصمت أفليت أرلا مكتل مينستر قدات وزا إيران بوغنو متقعتي أمريكا نسممعنة زد حسن حماق أمنة زرعيني بمبال تهران حقرا ودحننتان محلاو قرات سقمتك توسد مخوانا أتنقيغلهم زي حدشو تادرا وطرزي نتينا وارح تخايد زنبركينات أمريكان إيران نمقرات تبهايلو زتقبر سممع سلام بعل 14 نتبتات زلو إيران النيوكلير كيتمعبلن نداقم هنزات دما 300 بليون دولار كوهابا زبل عبي حد غازات وكم زخوانا إنا تقلز يركب خبركم تعزبتي مدباتنا نزي ساعة زوادنا يوم الزينات تابزي زازمنا لنا نمكتتالكم نمسجن السلام